صلات کان بعد نهايت واجب الاحترام برادران اسلام هن مسجد جو خطيب امام محترم جناب مولانا سائين غلام ياسين قادري صاحب هن مقدس محفل کي سجائڻ وارو عاشق رسول مجاهد اهل سنت محترم جناب نادر علي مهيسر ۽ اوهان سڀئي هن بابرڪت محفل ۾ آيل منهنجي محبوب مديني واري گهوٽ جا عاشقؤ ڪربلا واري سخي سيد مولا حسين عليه الصلوة والسلام جا غلامؤ ۽ حضرت محبوب سبحاني قطب رباني شهباز لامڪاني حضرت سيدنا عبدالقادر جيلاني پيرن جا پيرن جي پير دلبر دستگير جا مريدؤ غلامؤ فقيرؤ السلام عليڪم ورحمة الله وبرڪاته. لڳي ٿو گهڻا دوست مون کان ناراض آهن. پوء جنهن کي ڪاوڙ هوندي آ نه اهو سلام جو جواب نه ڏيندو آ. چاچا سائين ائين نه؟ مان پهريون دفعو اوهان جي ڳوٺ ۾ آيو آهيان الائي ڪيترا پروگرام سائيڊ تي ڪري توهان سلام جو جواب نه ٿا ڏيو پوء مصطفيٰ جي پاڪ ٻچڙن جو شان ڪيئن ٻڌندؤ؟ ٻيهر دل کولي جواب ڏيو السلام عليڪم. ۽ مان ڏسان ٿو ڪافي اسان جا دوست مايوس لڳا ويٺا آهن. بابا مايوس نه ٿي، تون خوش نصيب آن، تون ڀاڳن وارو آن جو اڄ ڪريم رب توکي پنهنجي عاشق حسين جي محفل نصيب فرمائي آ. مولا حسين جي محفل ۾ نصيب وارا ايندا آهن، ڀاڳن وارا ايندا آهن، بد نصيب ناهن ايندا، مايوس نه ٿي، سست نه ٿي، جڏهن آخر ۾ هٿ کڻنداسين، دعا گهرنداسين، اڄ الله حسين جي صدقي ادي نادر جا ته ٻيڙا پار ڪندو، اڄ حسين جي صدقي الله توهان اسان سڀني جا ٻيڙا پار فرمائي ڇڏيندو. دوستو نلڪي جي هيٺان اونڌو ٿانو هوندو ان ۾ پاڻي پوندو چاچا سائين ان ۾ پاڻي پوندو ڪيترو به نلڪو هلي ان ۾ ڦڙو پاڻي جو نه پوندو ته اهڙي طرح انسان جي دل وارو ٿانو اونڌو آ نه پوء هي ته هڪڙو جلسو آ، اهڙا هزارها جلسا ٻڌي ان کي فيض نه ملندو، فائدو نه ملندو، فائدو ان کي ملندو جنهن جي دل وارو ٿانو سڌو هوندو. منهنجي چوڻ جو مقصد اهو آ، پنهنجا گهر ڇڏي الله جي پاڪ گهر مسجد ۾ آيا هو، دل واري ٿانو کي سڌو ڪري ويهڻ ٻڌڻ اوهان جو ڪم آ، اڄ تنهنجي مٿان منهنجي مٿان ڪرم ڪرڻ الله جو ڪم آ. ڀٽائي سائين ٿو فرمائي، پوکڻي اٿئي پوک، نت ويندئي بت چڙهي، پاڻي به ٿيندئي پوئرو، سڪي ٿيندئي سوڪ، لڙندوئي ات سارو لوڪ، پوء سڪندي هڪڙي سنگ جي لاء، دنيا جون ڪچهريون ڪم نه اينديون. او مهيسر فقير! ڪچهري ڪم جي آ ته اڄوڪي ڪچهري ڪم جي آ. مان گهڻو ٽئيم نه مختصر ٽئيم ۾ اهڙو ته توهان کي مصطفيٰ جي پاڪ ٻچڙن جو شان ٻڌائي ڍؤ ٿو ڪرايان. انشاء الله اڄ تنهنجي رڳ رڳ ته ٺرندي، تنهنجي زبان ته سبحان الله چوندي پر اڄ انشاء الله تنهنجي دل به سبحان الله چوندي. پٽ چپ ڪري ويو. چپ ڪري ويو مان ڊگهو مولوي آهيان. الله توهان کي خوش رکندو. نياڻيون ويٺيون هجن بابا ويٺيون هجن چپ ڪري ويهندا. الله توهان کي خوش رکندو. اسان به سنڌ بلوچستان الي ڪاڏي ڪاڏي ٿا وڃون. پهريون دفعو اوهان جي ڳوٺ ۾ حاضري نصيب ٿي آ. خوش آمد نه ٿو ڪيان. توهان مهمان نواز به آهيو، تڏي جا ڀلا به آهيو ۽ داد ڏيڻ وارا به آهيو، عاشق رسول به آهيو، سهڻي سخي سيد محمد عاشق علي شاهه بادشاهه سان محبت ڪرڻ وارا. وارا آهيو، دستگير سان محبت ڪرڻ وارا آهيو، انشاء الله انشاء الله جڏهن آخر ۾ دعا ٿيندي الله ساري ڳوٺ وارن جا ٻيڙا پار فرمائي ڇڏيندو. سائونڊ ڀلو آ، سائونڊ هلائڻ وارو به ڀلو آ، پر منهنجي ٻولي نٿو سمجهي. مان ٿو چوان سائين سائونڊ کي صفا ائين صاف هلاء، هي جيڪو دٻڙاٽ آ نه اهو ختم ڪر، الله توکي خوش ڪندو، الله تنهنجي رزق روزيء ۾ برڪت عطا فرمائيندو. مان پاڻ آپريٽر آهيان پر هاڻي ڇو جو پٽي ڀائي آهيون نه، توهان اسان هڪ ٻئي جو خيال ڪيون. منهنجي چوڻ جو مقصد اهو آهي سائونڊ ائين ڀلي آواز گهٽ هجي پر کلي هلي. هاڻي ٿورڙو کوليو اٿئينس. دعا ٿو ڪيائين الله ڪندو زال سوڌو مديني ويندي. ٿورڙو کولي هلائينس. رات ڏينهن جلسا آهن ٿڪاوٽ آ. هاڻي سڀئي عشق ۽ محبت سان دل کولي منهنجي آقا محبوب مديني واري سردار جي مٿان صلات پڙهو. صلي الله عليڪ يا. سائين مصطفائي رياض محمود قادري توهان هجن الله سائين خوش ڪندو سائين پٽي ڀائي آ منهنجو بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا. او منهنجا مولا، او منهنجا ڪريم رب، هي ڳوٺ غلام حسين مهيسر وارا آهن به پڪا سچا عاشق رسول، دلبر دستگير جا مريد، پنجتن پاڪ جا غلام، محبوب جي اصحابن جا غلام، پر منهنجو چوڻ نٿا وٺن، مولا اڄ تنهنجي عاشق سخي سيد حسين جي محفل آ، اڄ جيڪو آواز سان، عشق سان، محبت سان صلات پڙهي، ان پنهنجي ٻانهي کي هن سال مديني جو ديدار ڪراء. هاڻي جيڪو مديني نه هلندو هٿ مٿي کڻي. ماشاء الله خيال آهي توجه آهي ڀلا جيڪو مديني هلندو ٻئي هٿ مٿي کڻي خبر پوي سڀئي هلندؤ هاڻي هڪڙي سيٽ آ مان هر تقرير ۾ پڙهندو آهيان منهنجي انجڻ تپندي آ پو اها گڏجي پڙهايو پو توهان کي مصطفيٰ ۽ مصطفيٰ جي ٻچڙن جو شان ٻڌائي ڍؤ ٿو ڪرايان پر پڙهائي اهو جنهن کي مديني هلڻو آ ٻئي جي مان کي ضرورت ناهي. مين هان عشق تيڏي تان منگتا سرڪار مديني دا هڪ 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 ڀيرا ڪران ٿي هڪڙي هنڌ هلا هڪڙي هنڌ. مين هان عشق تيڏي دا منگتا سرڪار مديني دا هڪ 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 ڀيرا ڪران ديدار مديني دا هڪ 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 ڀيرا ڪران ديدار مديني دا ڏاڍي سڪ هي ميڪون سائين تيڏي شهر مديني the ڏاڍي سڪ هي ميڪون سائين تيڏي شهر مديني the حب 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 هي تيڏي مين حبدار مديني دا مين هان عشق تيڏي دا منگتا سرڪار مديني دا هڪ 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 ڀيرا ڪران ديدار مديني دا. الله ڪندو اوهان سڀئي عاشق ادي نادر سان گڏ مديني جو ديدار ڪندؤ. ڏاڍيان پڙهو صلي الله عليڪ يا. رسول الله. وسلم عليڪ يا. او منهنجا سهڻا هيڏي توجه تنهنجي نبي منهنجي نبي جڳ جي نبي رب جي نبي پنهنجي مٺي مٺي زبان مان ارشاد فرمايو من مات علي حبي وآل محمد صلي الله عليه وسلم يزف الي الجنة ڪما تزف العروس الي بيت زوجها فتح له في قبره باب. الي الجنة جعل الله قبره مزار ملائڪة رحمة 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 پنج دفعا سبحان الله چئو ته ترجمو ٻڌايانء. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. هن حديث جو ترجمو ٻڌندي مهيسر رڳ رڳ ٺري پوندئي چاچا گنهگار آهيون گناهه پنهنجي جڳهه تي مگر سيني ۾ مديني واري سردار جي ۽ ان جي ٻچڙن جي محبت آ. منهنجي محبوب فرمايو جيڪو منهنجي ۽ منهنجن ٻچڙن جي محبت ۾ مري ويو. مرڻو آهي، موت برحق آ، پيٽ ۾ سور پوندو چاچا مرنداسين، بخار ٿيندو مرنداسين، ڪنهن به تڪليف ۾ موت ايندو، او مهيسر مان توکي عرض ٿو ڪيان مر ته مديني واري گهوٽ جي محبت ۾ مر، مر ته مصطفيٰ جي ٻچڙن جي محبت ۾ مر، اڄ حسين جي محفل ۾ آيو آن، چئو چئو جيئندس مديني واري گهوٽ جي محبت ۾، مرندس مديني واري گهوٽ جي محبت ۾. منهنجا جانب جلون وارا، والليل جي زلفن وارا، ها ها منهنجا جانب جلون وارا، والليل جي زلفن وارا، صد بار وڃائين مان صدقو، منهنجا گهوٽ مديني وارا. نه پڙهائيندين مان نه ڇڏيندومانء، توکي به پڙهائڻو آ. ان زبان سان ڪلام چوندو آن، ان زبان سان دنيا جون ڳالهيون ڪندو آن، اڄ ان زبان سان مديني واري سائين جي نعت پڙهندين ڪرم ٿيندو يا نه ٿيندو؟ سائين مصطفائي ڪرم ٿيندو يا نه ٿيندو؟ پوء بلند آواز سان هٿ کڻي بلند آواز سان. منهنجا جانب جلون وارا، والليل جي زلفن وارا، صد بار وڃائين مان صدقو، منهنجا گهوٽ مديني وارا. ڪچهري نه ڪيو. حسين جي محفل ۾ آيا هو ڪچهري نه ڪيو بلند آواز سان. منهنجا جانب جلون وارا، والليل جي زلفن وارا، صد بار وڃائين مان صدقو، منهنجا گهوٽ مديني وارا. چئو چئو جيئنداسين مصطفيٰ جي محبت ۾، مرنداسين مصطفيٰ جي محبت ۾. حديث جو ترجمو ملاحظه فرمايو، او منهنجا سهڻا، منهنجي محبوب مديني واري سردار فرمايو، جيڪو منهنجي ۽ منهنجن ٻچڙن جي محبت ۾ مري ويو، جنت ۾ ويندو. سبحان الله. ڪاڏي ويندو؟ ڪاڏي؟ ڳالهايو ڪاڏي؟ جنت ۾ ويندو، جنت ۾ ويندو، مگر ڪيئن جنت ۾ ويندو؟ چاچا محبوب جي مثال تان قربان، منهنجي دلبر نبي فرمايو، جيڪو منهنجي ۽ منهنجن ٻچڙن جي محبت ۾ مري ويندو، جنت ۾ ته ويندو، مگر ان کي جنت ۾ ائين سينگاري موڪليو ويندو، ائين سينگاري موڪليو ويندو جيئن ڪنوار سينگاريل پنهنجي مڙس جي گهر ويندي آهي. هئي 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 منهنجا دلبر نبي تنهنجا اسان گنهگارن جي مٿان ٿورا احسان. او سني او دستگير جا مريد منجهه نه مايوس نه ٿي بس عقيدي کي مضبوط ڪر قيامت جي ڏينهن پاتر ان کي لڳندا موچڙا ان کي لڳندا جيڪي بي ادب هوندا جيڪي گستاخ هوندا تون ته مڃڻ وارو آن. تون ته ادب وارو آن. حضور فرمايو، ان کي ائين جنت ۾ موڪليو ويندو، جيئن ڪنوار سينگاريل پنهنجي مڙس جي گهر ويندي آ. اڳتي منهنجي محبوب فرمايو، ۽ جڏهن قبر ۾ پهچندو، ان جي قبر ۾ جنت جا دروازا کوليا ويندا. ڏاڍيان چئو سبحان الله. سبحان الله. ان جي قبر ۾ جنت جا دروازا کوليا ويندا ۽ مديني واري سردار فرمايو، ان جي قبر کي بي ادب جي قبر کي نه، گستاخ جي قبر کي نه، ڪنهن جي قبر جنهن جي سيني ۾ مديني واري سائين ۽ ان جي ٻچڙن جي محبت آ، مان نه ٿو چوان، مديني وارو سائين ٿو فرمائي ۽ ان جي قبر کي الله رحمت واري ملائڪن جي زيارت گاهه بڻائي ڇڏيندو. در پنجتن جو سڃاڻ ڪس توکي ڪانه لڳندي، الله توکي اڃا به وڌائيندو، مولا توکي اڃا به وڌائيندو. در پنجتن جو سڃاڻ ڪس توکي ڪانه لڳندي، الله توکي اڃا به وڌائيندو، مولا توکي اڃا به وڌائيندو. ٻي روايت منهنجي محبوب مديني واري گهوٽ جو پيارو اصحابي سبحان الله چئو ته نالو ٻڌايائين. حضرت عبدالله ابن مسعود رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، حب آل محمد صلي الله عليه وسلم خير من عبادت سنة. حضرت عبدالله ابن مسعود ٿو فرمائي، نبي پاڪ صلي الله عليه وسلم جي ٻچڙن جي محبت. هي محبت آ تڏهن ته آيون آ نه. هي محبت آ شڪر ڪر شڪر ڪر جو الله توکي مرشد به سيد ڏنو آ. سيد مرشد ڪامل مرشد دستگير جو ٻچڙو مرشد حضرت عبدالله ابن مسعود ٿو فرمائي، نبي پاڪ صلي الله عليه وسلم جي ٻچڙن جي محبت سال جي نه، مهيني جي نه، هفتي جي نه، هڪڙي ڏينهن جي محبت، هڪڙي ڏينهن جي محبت هڪ سال جي عبادت کان وڌيڪ آهي. چندا پنج تن نال پيار نهين، اوندي ڪلمي تي اعتبار نهين. چندا پنج تن نال پيار نهين، اوندي ڪلمي تي اعتبار نهين. جي آل رسول دا دشمن هئين، گهڻا ٿئي دشمن. گهڻا ٿئي منافق جيڪي سيدن تي ٻڙڪن ٿا، ٻڙڪن ٿا، اهي ظالم هتي ٻڙڪن ٿا، قبر ۾ به ٻڙڪندا ته قيامت ۾ به ٻڙڪندا، تون هتي ٺرين ٿو، قبر ۾ به ٺرندين ته قيامت ۾ به ٺرندين، بلند آواز سان چوندا پنج تن نال پيار نهين، اوندي ڪلمي تي اعتبار نهين، جي آل رسول دا دشمن هئين، جي آل رسول دا دشمن هئين، تيرا بيڙا هو يا پار نهين، جندا پنج تن نا. پيار نهين. سائين ياسين نه ويهندي مان تقرير نه ڪندومانء. مان الائي ڪيترا جلسا ڪري تنهنجي حڪم تي پهتو آهيان، تون وري چڪر ڏيندو ٿو وتين. هيڏي ويهه، مان دستگير جي ڊوهي ٿو وجهانء. هاڻي دستگير جي ڊوهيء کان نانگ به نه نڪرندو آ، تون مريد آن. جندا پنج تن نال پيار نهين، اوندي ڪلمي تي اعتبار نهين. او منهنجا سهڻا! نماز نماز تڏهن آ، جڏهن مصطفيٰ جي ٻچڙن جي محبت آ. روزو روزو تڏهن قبول آ، جڏهن مصطفيٰ جي ٻچڙن جي محبت آ. ٻانهون ٿو ٻڌانء، ملڪ ۾ لٽيرا ڪاهي پيا اٿو، متان پراوا بنگلا ڏسي پنهنجي ايمان کي هيڏي هيڏي ڪيو. ٻن ڏينهن جي زندگي آ، خدا جو قسم جيڪو رسول الله ۽ ان جي ٻچڙن جو غلام آ اهو قيامت جي. ڏينهن چوڏهينء جي چنڊ وانگر چمڪندو، چوڏهينء جي چنڊ وانگر چمڪندو ۽ مديني واري سردار فرمايو، جيڪو منهنجي ٻچڙن سان محبت ڪندو، مان محمد قيامت واري ڏينهن انهن جي شفاعت ڪري انهن کي سيني سان لڳائي پاڻ سان گڏ انهن کي جنت ۾ وٺي ويندس. ٽين حديث ياد ڪيو. ڪائين حديث؟ ڪائين حديث؟ متان ڪو سڀاڻي توهان کي گاسليٽ ڪمپني ملان چوي ته مولوي گهرايو ڪجهه به نه پيو پڙهي. توهان جي آڏو حديثون پڙهان ٿو. ٽين حديث، هي حديث مان قبلا سائين ياسين احمد جي صدقي پڙهندس جيڪو نه ٻڌندو هٿ مٿي کڻي. چاچا ڇو نه ٻڌندين؟ ٻڌڻي پوندئي، ٻڌڻي پوندئي، تيل ته منهنجو ٿو سڙي نه. هي اهڙي ته حديث آ، اهڙي ته حديث آ، خدا جو قسم هن حديث ٻڌڻ سان مؤمن جو منهن گل گلاب جهڙو ٿي ويندو، گل گلاب جهڙو، ۽ منافق جو منهن ڀڳل ڪوري جهڙو ٿي ويندو. ٻڌندؤ؟ چاچا ٻڌندين، پيارو ماڻهو آن، ٻڌ. منهنجي محبوب مديني واري سردار فرمايو، حب حب علي بن ابي طالب رضي الله تعالي عنه تاڪل الذنوب ڪما تاڪل النار. مديني واري سردار فرمايو، مولا علي مشڪل ڪشا حيدر ڪرار جي محبت جنهن کي آهي هٿ مٿي کڻي. الله خوش ڪندوئي، مديني وارو خوش ڪندوئي. حضور فرمايو، مولا علي مشڪل ڪشا، حيدر ڪرار جي محبت الله ڪري صحيح محبت هجي، شريعت پاڪ واري محبت هجي، نماز ۽ قرآن واري محبت هجي. حضور فرمايو، مولا علي مشڪل ڪشا، حيدر ڪرار جي محبت گناهن کي، گناهن کي ائين ختم ڪندي آ. سرڪار فرمايو جيئن باهه ڪاٺين کي ساڙي خاڪ ڪري ڇڏيندي آهي. او علي آ حيدر، علي آ صفدر، علي آ حيدر، علي آ صفدر، علي جو منڪر خدا جو منڪر. عليء جو منڪر خدا جو منڪر. پويان پويان به چئو عليء جو منڪر خدا جو. عليء جو منڪر. سائين عاشق رسول آن ڏاڍيان چئو عليء جو منڪر. عليء جو نعرو هڻو پيا يارو، عليء جو نعرو آهي ڇوٽڪارو. او عليء جي در جا اسان هون نوڪر. ها ها سبحان الله. ڪو وڏيري جو نوڪر، ڪو ڀوتار جو نوڪر، ڪو ڪمدار جو نوڪر، اسان نوڪر آهيون ته مولا عليء جا نوڪر آهيون. جيڪي نوڪر آهيو ٻئي هٿ مٿي کڻو خبر پوي، جي آهيو ته ڏاڍيان چئو، او عليء جي در جا اسان هون نوڪر، ها ها عليء جي در جا اسان هون نوڪر، عليء جو منڪر خدا جو منڪر، عليء جو منڪر خدا جو منڪر. متان ڪو سڀاڻي ٽپرو ملو توهان کي چوي ته مولوي ڇا پيو چوي، عليء جو منڪر خدا جو منڪر. ٻڌ منهنجي محبوب مديني واري سردار فرمايو، ومن ابغض عليا ابغضني ومن ابغضني فقد ابغض الله. حضور فرمايو، جنهن عليء سان بغض رکيو، عليء سان بغض، ان مان محمد سان بغض رکيو، جنهن مان محمد سان بغض رکيو، ان الله سان بغض رکيو، او مهيسر پاڙ ئي پٽجي ويس، ايمان کان خارج ٿي ويو. توهان کي لک لک مبارڪون هجن، ڪروڙ مبارڪون هجن، جو توهان جي سيني ۾ مديني واري سردار جي. به محبت آهي ته حيدر ڪرار جي به محبت آهي. حسن حسين جي بابي جا هون يار اسان ديوانا. حق الله. هاڻي خبر پوندي تون ڪنهن جو ديوانو آ سائين. مهيسر ته پنجتن پاڪ جا ديوانا، مهيسر حضور جي اصحابن جا ديوانا، مهيسر دستگير جي مريدن جا ديوانا، جي مولا علي جو ديوانو آ ته هٿ کڻي پڙها، حسن حسين جي بابي جا هون يار اسان ديوانا، حيدري آهيون، حيدري آهيون، جيڪو حيدري آ ٻئي هٿ مٿي کڻي، حيدري آهيون، حيدري آهيون، حيدري آهيون، سبحان الله حيدر جا پروانا، اڄ هن محفل، اڄ هن محفل ۾ هڻنداسين مولا علي جا نعرا، نعري حيدري، او نعري حيدري. چوندا آهن جنهن جو کائجي تنهن جو ڳائجي. پوء صدقو ته هن گهراڻي جو ٿا کائون نه. قرآن مديني ڪڍئي تون ڪهڙا واعظ ڪندي جو چپ ڪيون ويٺو آن. اڄ اهڙو مولا علي جو نعرو هڻ شيطان به پٽا ڏئي ڀڄي وڃي، منافق به ڀڄي وڃي. اڄ منافق جو ڪنڌ ڀڃڻو آ ڪنڌ. او نعري حيدري، او نعري حيدري، نعرا حيدري. واه واه هي دستگير وارو پاسو قلندر واري پاسي کي ماريون ٿو وڃي ۽ هيڏانهن ويٺا به ڪل جوان آهيو، هيڏانهن ڪراڙا ۽ ننڍڙا ٻار ويٺا آهن، ٿورڙو ڪم پٽ بلند آواز سان نعرا حيدري، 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 حيدري. توهان وٽ مان سمجهان ٿو ٿڌا عالم آيا آهن. مان ٿورڙو گرم آهيان پر تڪڙ به نٿو ڪيان، پهريون دفعو آهيان. الله توهان کي خوش ڪري. چئو اسان جو مولا علي سان پيار آ. چئو اسان جو. او منهنجا سهڻا ولايت، ولايت ان کي ملندي جنهن جي سيني ۾ علي المرتضيٰ حيدر ڪرار جي محبت هوندي. ڇو جو الله ولايت جو سرٽيفڪيٽ ڏيندو آ مديني واري گهوٽ کي ۽ مديني جو سردار سائين ياسين ولايت جو سرٽيفڪيٽ ڏيندو آ مولا علي کي، وري مولا علي، مولا علي ولايت جو سرٽيفڪيٽ ڏيندو آ پنهنجي ٻچڙي سيد عبدالقادر جيلاني کي، پو فقيري فيض ولايت ان کي ملندي جنهن جي سيني ۾ پيرن جي پير دلبر دستگير جي محبت هوندي آهي. هٿ کڻي چئو ڀيٽ. مزو نه ته مزو نه آيو. بلند آواز سان ڀيٽ. هي توهان جو آواز مديني پڄي. وري مديني پاڪ ۾ محبوب جي گنبذ خضرا ۾ پهچي، وري گنبذ خضرا ۾ گنبذ خضرا مان جنت البقيع ۾ سهڻي سيد سخي سائين محمد علي عاشق علي شاهه بادشاهه جي مزار پن اروار تي پهچي، بلند آواز سان ڏاڍيان چئو ڀي. ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري، ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري، جيلاني جيلاني بغداد واري پير جي ڪري، جيلاني بغداد واري پير جي ڪري، ٻيڙا ٿيندا ٻيڙا ٿيندا ٻيڙا ٿيندا ٻيڙا ٿيندا ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري. او منهنجا سهڻا، منهنجو اهو موضوع ناهي، ڪڏهن مون کي يارهين شريف تي گهرايو ته مان دل کولي توهان کي دستگير جو شان ٻڌائي توهان جي رڳ رڳ ٺاريان. رڳ رڳ توهان جي ٺاريان. چوٿين حديث، اها حديث پنهنجي پياري سهڻي دوست سائين مصطفائي نعت خوان جي صدقي ٿو ٻڌ پڙهان. او منهنجا سهڻا، منهنجي محبوب مديني واري سردار فرمايو، احب الله من احب حسين، منهنجي محبوب فرمايو، جنهن منهنجي ٻچڙي حسين سان محبت ڪئي، ان الله سان محبت ڪئي، حسين جي محبت الله جي محبت، حسين سان پيار الله سان پيار، خوشامد نه ٿو ڪيان، هي توهان جو حسين سان پيار آ، ڇو جو توهان پنهنجا گهر ڇڏي، ڪم ڪار ڇڏي، ڪچهريون ڇڏي، بسترا ڇڏي منهنجي ڪري ڪون آيا هو، آيا هو ته حسين جي ڪري آيا هو، اڄ الله حسين جي صدقي رب توهان جا درد قرض مرض ختم ڪري ڇڏيندو. حسين صابر حسين شاڪر حسين صابر حسين شاڪر حسين حق جو امام آهي. حسين اجمل حسين اڪمل حسين اجمل حسين اڪمل حسين عالي مقام آهي حسين عالي مقام آهي. سينو ڀريو پيو آ مگر مزو مزي ۾ ڇڏبو آ. او منهنجا سهڻا دنيا جا ماڻهو توهان کي ٻڌائيندا هوندا ته ڪربلا جي ميدان ۾ حسين جنگ جي ارادي سان آيو چاچو چاچا نه مان پنهنجي مٿي تي قرآن رکي ڪري توهان کي ٻڌايان ٿو منهنجو مولا حسين ڪربلا جي ميدان ۾ جنگ جي ارادي سان ڪونه آيو هو ها ها حسين ڪربلا جي ميدان ۾ آيو هو ته معراج ڪرڻ آيو هو معراج. ڇا ڇا ڪرڻ آيو هو؟ ڏاڍيان چئو معراج معراج. تون چوندين سائين معراج ته مديني واري سائين ڪيو آ. ها ها محبوب جو معراج برحق آ، برحق آ ته حسين جو معراج به برحق آ. او منهنجا سهڻا مديني واري سردار عرش معليٰ تي معراج ڪيو، منهنجي مولا حسين ڪربلا جي تتل سرزمين تي معراج ڪيو، محبوب جو معراج ديدار الاهي جو معراج آ، حسين جو معراج شهادت عظميٰ جو معراج آ. سبحان الله. توهان کي حقيقت ٻڌايان، ٻڌندؤ؟ ٻڌندؤ؟ ماڻهو ڀلا آهيو، ٻڌايانو ٿو. اها مان ڪاٿي ڪاٿي حقيقت بيان ڪندو آهيان. او منهنجا سهڻا، منهنجي سهڻي حسين کي الله ڪربلا جي ميدان ۾ ڇو آزمايو؟ اهو ته يزيد جي مٿان لعنتاڻو اچڻو هو ۽ ان ڪميني جي مٿان ڏينهن قيامت تائين لعنت وسندي رهندي. او منهنجا سهڻا! اصل حقيقت اها آ، هن جهان کان اول چاچا ٻيو جهان هيو، جنهن جو نالو هو عالم ارواح، عالم ارواح يعني روحن جو جهان. ان عالم ارواح ۾ توهان جا روح موجود هيا، اسان جا روح موجود هيا. او منهنجا سهڻا! ان عالم ارواح ۾ منهنجي مولا حسين جي پاڪ روح، پاڪ روح، پاڪ روح ڪريم رب کي عرض ڪيو، انت عشقي و انا عشقک، انت عشقي و انا عشقک، او منهنجا مولا تون منهنجو عشق آن مان حسين تنهنجو عشق آهيان. ڏاڍيان چئو سبحان الله. حقيقت ٿو ٻڌايانء حسين جي، هنن ڪنن سان نه، دل واري ڪنن سان ٻڌ، انت عشقي و انا عشقک. پاڻي ته ڏيو ٿورو جيء ته هليو ويو آهي. صلاة شريف پڙهو. صلي الله عليڪ يا. يا رسول. رسول الله وسلم عليڪ يا حبيب. سبحان الله حسين جي روح مبارڪ چاچا ڪريم رب کي عرض ڪيو انت عشقي و انا عشقک او منهنجا مولا تون منهنجو عشق آن مان حسين تنهنجو عشق آهيان آواز آيو. آواز آيو، او منهنجا سهڻا حسين! عشق ڪرڻ گناهه ناهي، عشق ۾ هڪڙو عاشق هوندو آ، ٻيو محبوب هوندو آ، ڏي خبر عاشق ٿيندين يا محبوب؟ عاشق ٿيڻ ڏاڍو ڏکيو آ. عاشقارا شش نشاني اي پسر، آه سردو، رنگ زردو، چشم تر، انتظاري، بيقراري، درپدر. ۽ الله عاشقن کي دنيا جو مزو نه ڏنو آهي. هونء ته عاشقن کي مزا ئي مزا آهن. انت عشقي و انا عشقک، حسين عاشق ٿيندين يا محبوب ٿيندين؟ حضرت امام حسين جي روح مبارڪ عرض ڪيو، او منهنجا مولا! مان عاشق ٿيندس، عاشق ٿيندس. آواز آيو، ڪنهن سان، ڪنهن سان عشق ڪندين، ڪنهن جو عاشق ٿيندين؟ حسين عرض ڪيو، او منهنجا مولا! مان حسين تو ڪريم رب جو عاشق ٿيندس. آواز آيو، او حسين! تمام ڏکيو واپار ٿو ڪرين، عاشق نه ٿي محبوب ٿي، ڇو جو عاشقن جي مٿان آزمائش ايندي آ، عاشقن جي مٿان امتحان ايندا آهن، محبوب پنهنجن عاشقن کي بار بار آزمائيندا آهن، سٺو آ ته عاشق نه ٿي محبوب ٿي. حسين جي روح ڪريم رب کي عرض ڪيو مولا مان حسين فيصلو ڪري ڇڏيو آ عاشق ٿيندس ته مان حسين ٿيندس محبوب ٿيندين ته تون رب محبوب ٿيندين مان حسين هي نعرو هڻي ائين ٿو چوان اسان سر دا سودا ڪر ٻيٺي ها ها اسان سر دا سودا. نال ماهي تيڏي لڳيان دليان اسان عشق دا ڪلمه ڀر ٻيٺي اسان. سر دا سودا ڪر ٻيٺي. توهان به چئو اسان سر دا سودا ڪر ٻيٺي. نال ماهي تيڏي لڳيان دليان اسان عشق دا ڪلمه ڀر ٻيٺي اسان سر دا سودا ڪر ٻيٺي. اصل حقيقت اها وا چاچا ڀٽائي سائين ٿو فرمائي دوست ڪهائي دادلا دوست ڪهائي دادلا ٿو محب مارائي. خاصن خليلن کي ٿو سختيون سهائي، الله الصمد بي نياز، جا ڪري سا چاهي، انهيء منجهه آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. حسين ڪريم رب کي آزمايو، ڪريم رب کي عرض ڪيو، مولا! جيترو وڻئي پنهنجي عاشق حسين کي آزمائجان، او ڳوٺ غلام حسين مهيسر وارؤ! اصل حقيقت اها هئا، ٽئيم گذرندو رهيو، ٽئيم گذرندو رهيو، آخرڪار منهنجي مولا حسين پنهنجي پاڪ ناني نبيء جي دين خاطر پنهنجي مٺڙي مديني کي ڇڏي ڪري منهنجي سهڻي حسين ڪربلا ڏي تياري ڪئي، هن مهيني جي ٻي تاريخ منهنجو مولا حسين ڪربلا جي ميدان پهتو، ستين تاريخ يزيدن پليتن منهنجي مولا حسين جو پاڻي بند ڪيو. او منهنجا سهڻا جن سيدن جي صدقي الله ڪائنات. کي پيدا فرمايو، جن سيدن جي صدقي الله آب زمزم، آب ڪوثر پيدا فرمايا. اڄ ڪربلا جي تتل سرزمين تي اهي منهنجي محبوب جا پاڪ ٻچڙا پاڻيء جي پياس لئي تڙپي رهيا آهن. او منهنجا سهڻا! آخرڪار ڪربلا جي ميدان ۾ دين خاطر، اسلام خاطر جيڪو حسين الله سان واعدو ڪيو، پنهنجي ناني نبيء سان واعدو ڪيو، اهو واعدو پورو ڪري ڏيکاريو. ڪربلا جي ميدان ۾ حسين جا سڀئي ٻچڙا شهيد ٿي ويا. حضرت مولا غازي عباس شهيد ٿي ويو. حضرت اما بي بي زينب جا معصوم ٻچڙا عون و محمد شهيد ٿي ويا. او منهنجا سهڻا! ابوبڪر بن علي شهيد ٿي ويو، عمر بن علي شهيد ٿي ويو، عثمان بن علي شهيد ٿي ويو، حضرت نوجوان علي اڪبر شهيد ٿي ويو، شهنن مهينن جو معصوم علي اصغر شهيد ٿي ويو، اڪيلو حسين بچو، جمعي جو ڏينهن آ، او منهنجا سهڻا! ٽن ڏينهن جو روزائتو حسين، مديني جو مسافر منهنجو مولا حسين، يزيدن کي ماريندو، جهنم اماڻيندو ويو، خبر تڏهن پئي، هيڏانهن شمر پليت خنجر ڪڍيو، هيڏانهن جمعي جي آذان جو ٽئيم ٿيو، منهنجي سهڻي حسين تلوار کي روڪيو، شمر پيو چوي او حسين ٿڪجي پيو آن. او حسين! سست ٿي پيو آن. منهنجي مولا حسين فرمايو، او ظالم! او ملعون! توکي خبر ناهي، مان علي المرتضيٰ حيدر ڪرار جو ٻچڙو آهيان، ٿڪجي ناهيان پيو، سست ناهيان ٿيو، ڇو جو مان حسين جي رڳن ۾ بابي علي المرتضيٰ حيدر ڪرار جو خون سمايل آ. اما فاطمة الزهراء جي پاڪ ٿڃ مبارڪ سمايل آ، ٿڪجي ناهيان پيو، مان شيرن جو ٻچڙو شير آهيان، مگر مان حسين پنهنجي زندگيء ۾ نماز قضا ناهي ڪئي، مان حسين نماز پڙهندس، او منهنجا سهڻا! حسين نماز شروع ڪئي، منهنجي مولا حسين پنهنجو سر سجدي ۾ رکيو، او ڳوٺ غلام حسين مهيسر وارؤ جيئن جو حسين سر سجدي ۾ رکيو، شمر ملعون ڪونه مڙيو، منهنجي مولا حسين جي پاڪ گردن تي خنجر جو وار ڪيائين، او منهنجا سهڻا! اهڙو ته ظالم، اهڙو ته ڪميني تيزيء سان خنجر هنيو جو منهنجي مولا حسين جو سر مبارڪ ڌڙ کان ڌار ٿي ويو. پوء به حسين نماز ٿو پڙهي. آواز آيو، او منهنجا عاشق حسين! او منهنجا عاشق حسين! اڄ تنهنجي امتحان کي مان رب به سلام ٿو ڪيان. منهنجا ملائڪ به سلام ٿا ڪن. او منهنجا عاشق حسين! مان رب جيڪو توکان گهريو تو ڏنو، تو ڏنو، تو ڏنو. او منهنجا عاشق حسين! هاڻي تنهنجو وارو آ، جيڪو به گهرڻو ٿئي گهر ته مان رب ڏيانء. او مهيسر فقير! حسين جو سر سجدي ۾ آ، ڪريم رب کي عرض ڪندو آ، او منهنجا مولا! او منهنجا مولا! منهنجي غازي عباس جو خون ميڙ ٿئي، او منهنجا مولا! منهنجي ڀيڻ زينب جي ٻچڙن جو خون ميڙ ٿئي. او منهنجا مولا، او منهنجا مولا، منهنجي گهوٽ قاسم جو خون ميڙ اٿئي، او منهنجا مولا، منهنجي نوجوان علي اڪبر جو خون ميڙ اٿئي، او منهنجا مولا، منهنجي ننڍڙي علي اصغر جي اڃ ميڙ اٿئي، منهنجي ننڍڙي علي اصغر جي شهادت ميڙ اٿئي، او منهنجا مولا، مان حسين جو هي آخري سجدو ميڙ ٿئي، جي. حسين جي قرباني تو ڪريم رب وٽ قبول ٿي چڪي آ، منهنجي هن قرباني جي صدقي ڪجهه به نه گهرجي، ڪجهه به نه گهرجي، هن قرباني جي صدقي منهنجا مولا مون کي اهو گهرجي، هن قرباني جي صدقي قيامت جي ڏينهن ناني نبي جي امت کي بخشي جنت عطا ڪجان، جنت عطا ڪجان، جنت عطا ڪجان. ڪيڏو تو حسين جو ٿورو آ، ڪيڏو تو حسين جو احسان آ. او مهيسر فقير، جڏهن به محرم شريف جو مهينو اچي، حسين کي ياد ڪندو ڪر، حسين جي ٻچڙن کي، ڪربلا جي شهيدن کي ياد ڪندو ڪر. خدا جو قسم حسين جي صدقي رب تنهنجا ٻيڙا پار فرمائي ڇڏيندو. او منهنجا سهڻا مان عرض ڪيو حسين قيامت جي ڏينهن پنهنجي ناني نبي جي امت کي بخشرائي پاڻ سان گڏ جنت ۾ وٺي ويندو. امامت ان ڪي گهر ڪي هي، عدالت ان ڪي گهر ڪي هي، سخاوت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي، گنهگارو نه گهٻرائو، اري برون ڪو بخشوا لينا، يه عادت ان ڪي گهر ڪي هي. اکين سان ٻچڙا ڏٺا تو ڪسندي، اکين سان ٻچڙا ڏٺا تو ڪسندي. اکين سان ٻچڙا ڏٺا تو ڪسندي، جگر ته سهڻا حسين تو. جگر ته سهڻا حسين تنهنجو، ڏنوئي نه ڪنهن کي ميار مهڻو، ڏنوئي نه ڪنهن کي ميار مهڻو، صبر ته سهڻا حسين تنهنجو، صبر ته سهڻا حسين تنهنجو، ڪربل جي شهيدن جو ارمان وڏو آهي، ڪربل جي شهيدن جو ارمان وڏو آهي، اسلام مٿان تن جو احسان وڏو آهي، اسلام مٿان تن جو احسان وڏو آهي. ابا آهي يا نه؟ ان گهراڻي جو احسان آهي يا نه؟ ان گهراڻي جا ٿورا آهن يا نه؟ ٻانهون ٿو ٻڌائين، ٻانهون ٿو ٻڌائين، مان تنهنجو مهمان آهيان، منهنجو چوڻ وٺ، پيسا هٿن جي مرهن، چاچا سائين اهي پيسا اسپتال ۾ به هليا ويا، دنيا جي فضول ڪمن ۾ به هليا ويا، الله ڏنو اٿئي هر سال ڪربلا جي پاڪ شهيدن جو ذڪر پڙهائيندو ڪر. الله ڪندو هن ذڪر جي صدقي ڏکيو ڏينهن نه ڏسندين. هن ذات کان سوا ٻيو در ئي ڪونهي. هن گهراڻي کان سوا ٻيو گهر ئي ڪونهي. آخري ڳالهه هن چاچي جي صدقي ٻڌ، دعا پيو گهران، جڏهن قيامت جو ڏينهن ٿيندو، او مهيسر! توجه، نفسا نفسي جو عالم هوندو، ڪير ڪنهن کي ڪم نه ايندو، هر ڪو پنهنجي پگهر ۾ ٻڏندو، ان وقت منهنجو ڪريم رب پاڻ اعلان ڪندو، سڀئي پنهنجا ڪنڌ هيٺ ڪيو، سڀئي پنهنجا ڪنڌ جهڪايو، سڀئي پنهنجا ڪنڌ هيٺ ڪندا، ٻانهڙا عرض ڪندا، مولا! ڇا جي ڪري تو اهو حڪم فرمايو؟ الله فرمائيندو، منهنجي محبوب جي پرديدار نياڻي، جنت جي مالڪياڻي حضرت اما فاطمة الزهرا اچي ٿي، سڀئي پنهنجا ڪنڌ هيٺ ڪيو، او فقير! حضرت اما فاطمة الزهرا الله جي حضور ۾ ايندي، ڪتاب لکن ٿا، حضرت اما فاطمة الزهرا کي ڳنڍ ساڻ هوندي، ڳنڍ ساڻ هوندي، منهنجو ڪريم رب حضرت اما فاطمة الزهرا کي فرمائيندو، اي منهنجي محبوب جي نياڻي فاطمه! هن ڳنڍ ۾ ڇا آندو اٿئي؟ حضرت اما فاطمة الزهرا عرض ڪندي، او منهنجا مولا! او منهنجا مولا! اڄ قيامت جو ڏينهن آ، منهنجي بابي محمد ڪريم جي امت پنهنجي پگهر ۾ ٻڏي رهي آ. او منهنجا مولا! هن ڳنڍ ۾ مان فاطمة الزهرا ڪربلا جي پاڪ شهيدن جا خون وارا ڪپڙا کڻي آئي آهيان. او منهنجا مولا! هن ڳنڍ ۾ منهنجي ٻچڙي حسين جي خون وارو ڇولو آ. هن ڳنڍ ۾ منهنجي ٻچڙي غازي عباس جي خون وارو چولو آ. علي اڪبر جي خون وارو چولو آ. او منهنجا مولا! منهنجن ٻچڙن جي قرباني جي صدقي اڄ قيامت جي ڏينهن منهنجي بابي محمد ڪريم جي امت کي بخشي جنت عطا ڪر. بخشرائيندي حضرت اما فاطمه محمد جي امت اما فاطمه. بخشرائيندي حضرت اما فاطمه محمد جي امت اما فاطمه مومنن جي اما مددگار آ مومنن جي اما مددگار آ ٻيڙو پار آ ٻيڙو پار آ پاڪ پنجتن سان اسان جو پيار آ ٻيڙو پار آ. ٻيڙو پار آ. الله سائين ادي نادر جي والد مرحوم جي قبر جي مٿان.